السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ماما انور صاحب خان ءِ سال روچیں، بزاں کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر ماما انور صاحب خان ءِ سال روچیں۔ اے درگت ءَ مرچی ما وتی چینل سرا ماما انور صاحب خان ءِ یک شعرے وانیں۔ امیت کناں شما ویڈیو ءَ آخر تک چاریں و ماما ءِ شعر ءَ گوش داریں۔ اگر شمارا دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں، مارا ہمے دابا سپورٹ کنیں، ما ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ نوں بیا رویں ماما انور صاحب خان ءِ نبشتہ کتگیں شعرے شما دیما شنگ و تالان کنیں۔ ترمپک ترمپک شنز شپورگ، زیمل زیمل مورچنگیں۔ ترمپک ترمپک شنز شپورگ، زیمل زیمل مورچنگیں۔ دریا دریا آپ روانیں، جمر جمر ہوہنگیں۔ ترمپک ترمپک شنز شپورگ، زیمل زیمل مورچنگیں۔ دریا دریا آپ روانیں، جمر جمر ہوہنگیں۔ الوت الوت آل دلانی، میتگ میتگ تالانیں۔ الوت الوت آل دلانی، میتگ میتگ تالانیں۔ راز بجاناں دیوالانی، روچ چپاچا بدرنگیں۔ جنگل بلبل ناچ کناناں، کوکو شانتل شینزاراں۔ جنگل بلبل ناچ کناناں، کوکو شانتل شینزاراں۔ گواڑگ پاتو تاکل وشبو، باغ و باگیچہ کلرنگیں۔ بالو بالاں مست ملنگیں، برانز ودارے کریابیں۔ رژن چراگاں شیپ گرانیں، کانچ شرابے ہمرنگیں۔ بالو بالاں مست ملنگیں، برانز ودارے کریاباں۔ رژن چراگاں شیپ گرانیں، کانچ شراباں ہمرنگیں۔ زانت مزانت و پہم مپہمی، قصہ قصہ آسر باں۔ زانت مزانت و پہم مپہمی، قصہ قصہ آسر باں۔ انور تئی شعرانی ہر یک بندے پل و شوشنگیں۔ انور تئی شعرانی ہر بندے پل و شوشنگیں۔ دریا دریا آپ روانیں، جمر جمر ہوہنگیں۔ ترمپک ترمپک شنز شپورگ، زیمل زیمل مورچنگیں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا ماما انور صاحب خان ءِ یک شاعرے سنائینت۔ امیت کناں شمارا دوست بوگ، دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، کمنٹ بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ میار۔